السلام علیکم دوستو، میرا نام محمد شراز ہے، میرا یوٹیوب چینل ہے فراز لوگ۔ دوستو کل تو آگو دسیا ہمیں بیلی برامتے دی چھت پیسوں ٹی آر گاڑا رکھسوں اے تے پاو گئی ہے ایک آخری وار ہے او دینا پائے والا ہوندا ہے اے مزدور کھڑن دو آج انہیں کو رگڑے ہم چنگی طرح تے یہ گال میں کو نہیں پکرانے نے ذرا تو کہ میں دے حال حوال دینا بیلی میرا کام کیویں تھی نہ پائے آج برامتے دی چھت بھی پاو گئی ہے کمرے ہن او بھی تھی گئے تے والا ہون ایندی بجلی دا سوچنے بجلی جیری نا انڈر گراؤنڈ کروانی ہے بورڈ شوڈ جیری ایندا ہولڈر اندے نا بلب دے سارا کچھ اے میں بنوے نا سیٹ اپ کروے نا تے مہینے وچ کام نکتا گیا چھتوں پاو گئے 20 12 مستری لا دیتے دیوارے جویں جلدی کام نکتا گیا چھتوں تے پاو گئے ہن والا اوتے جان دوسرا کمرے اوتے بنسے نا والا ایندی بجلی بنسی تو کو دس دیواں بیلی کتا بورڈ لوے سا تے کیری جاتے انڈر گراؤنڈ بجلی کروے سا بولے او مستری رڑدا پا جان تو نہیں رڑدا پا یہ ہن چھٹی کرن والا نے دین سارا انہیں دی چکری ہونی ہے او سٹ گیا دماغ خراب ہے بولے ہن چکری سنو تساں انہیں دی او بعد تو کرا دے او بعد تو کرا دے بھڑدن او بعد میں سیل کنے بچے سا بیلی سیل نہ اچلے سا سیل جلے اچلی نے نا زور لگ دے پتہ لگ دے مزدور کو بیلی ہاں میں کام کرن آیا کھڑا اے سلنا بارو کٹتی وینا او باولا سلنا اچلے سی اے بڈا گارا دینا کھڑے اے جرا سلنے دے چڑیا کھڑے اے گارا دینا کھڑے ترائے میں ہن مزدور ہیں ایک مستری ہے آج میں کہ ایک آوے پیا کیونکہ اتنا کام کہنی چھت تے ٹی آر گاڈا رکھنے آن تے وہ سلنا رکھنے آن باش جرے میں کل مستری سرنام تا 12 مستری ہیں پتہ نہیں لگا برام تا اس جا گئے ایک نہیں ہے نکتا گیا کام اجان سلنا برود لاتے ہیں نوتے دوسرا بے کمرے بن سن ولائی بد جن سلنا وہ واش روم وہ بھی بن سن دیسا اینا سلنا منگوا دیتے مگلیں گی انہی نے دی چکری دا کیا کروں یہ جا دوائی رسو پانی رلات انہیں کو میں دے ماں والا یہ چھٹال تھی میں اولے ولا نہیں کھلسی ذرا نہیں دیکھسی شاخا کڈی کرے واتے با کھڑ گئے اے ولا آگ دی بیلی شاخا کڈی کرے او ولا انہیں چکری دے دے دی تو آکسی کام کرنا گھنی گھنٹے ذرا ایک سیلو چلتے والا کھڑ میں نہیں ای نہیں ہونا یار جلدی کرو اے منارن ہون والا اتھا کے بورڈ لگتی ہے اتھا کے رہ گئے ہے کتھا بورڈ آوے بیا اتھا آوے دو بورڈ ہوسن اتے بلا فیتھو پکھا چھت کے نے والا نال سائیڈیں کے نے بھی بلب لوا دے زیرو کیوں ہوں بے جھمکڑے چھوٹے جرے ذرا ایک سوچ لا کرے نا تھوڑا وہ بھی لوا دے تھا ہوں اتے چار دنوں تک تو مستری دکھانا بیلی کیا بیٹھا کرے نا تے کیویں میرا کام کرے نے او چونڈ کے نا لت دس دی پیو دی اوتھیں بیٹھے جا اے 200 ٹسو چوکیاں 3500 ٹسو منگوا رکھے می دیکھو یہ گلی بھری لاتی ہے اے اتے چھت تے لگسی پکی بیلی ہوئے پئی گارا شارا نہ مرموں اے اتے ٹسو بھی دیکھو لیس میں وی آئی پی ہے دیکھو کیویں چاس دا ٹسو ہے ایویں تے دتا مہانگا ہی ہے چیتا مڈا رلیا کھڑے مستری ایک ڈھیر آ گیا میں کو سمجھ نہیں آندی اتنا پیسہ وینا پائے ہتھے نے وچوں نا پانی جیویں نہیں وینا پانی چلدا پائے میں کسی واندی پیا پیسہ ہی میں جلے جئی ہاتھ پہنا پئی چیتا رل میں وہ زیادہ ہاں یار یہ مکان بنوائی کھڑے ہوئے وہ گالی کر چھوڑے نے رانے نو پتہ او کو لگ دے جرا بھرے نہ کھڑے اے والا جڑے مستری ہیں نا اے ہاتھ سے کر سلنے کو ٹھوک ہاتھ بنے بیلیوں چو دے ترسی نہیں کھندے وہ پیسہ بھرے نہ پائے بیلی دیمار ہوندی گنی نہیں پئی یار بیلی جلدی کام کو چکوں والا مٹی سے ریت دیاں ڈوٹا لیا اندروں سٹوے نا ادھر جھک ہے دے گھن ہوئے لے کنی جھکی ہے اندروں ڈوٹا لیا ریت دیاں بھی آ جاوے سن اتھا سلنا ہٹاونیاں نی تھوٹ رالی ٹپسی چھوٹی ہاتھ والی سلنا ہٹواونیاں نا پوڑی ہٹواونیاں منارے پڑنے نہیں تھی گو پٹنی برامتے ڈھیر کام ہیں لیکن والا ایما مستری گولتے لیسا ایویں نہیں اتھا مثالا شسالا بنے نہ رہنا بجری والا اے گیلری 200 اتھا میں پوڑی پیسا اندی چھت ایت گانو نمی بازی دیکھو کشا گانا اتے کشا گانی ایت گانو چھت نمی بازی بیلی پوڑی ہوسی اتو دے پرو جرام بیا کمرہ ہوسی نا اتھو والا چھت دی پاچوڑے سوں پیچھے دا سامان گھنو سا ٹیل آیا لا جن ٹی آر گاڈر کہنی جلے پوڑی پا گنسی پیچھے والا ہوئی آوے سن کیا ہے بھائی بانیاں جلدی ہو رے گھر آ رے کام کر مستری نظرہ چکری دے ہوں بیٹھے ہو رے بات اون چونڈ تے بیٹھا رہا سی او بلا چکری
ए बचकर बैठे दोस्तों लुट जाए सारा नी लुट सी पिया अजनो देखो मुंडे मरे ना पाए सामने देगी नो ओ आले टुक्कर बैठे सारा नी मुंडे मरे ना ओ ले जानी करे ना बैठी ए सिल्हा दी बैठी ना चेतर लिया बैठे चर्च में मरे सी बेटा लो नहीं चर्च दा सूटा ले बेटा गाल है सारा दी बैठा रहा सी गारा ओंडे को खा गया सारा गारा अजा डू बार दे दे मिस्त्री बेटी एरो पासे देने हाय जेरे दे दे बैठे होते न थे होते अबे जेरे दे दे बैठे होते न अंधे न यार ई नहीं यकीन यारो मेरे दोस्तन फ्रेंड यार ई नहीं यकीन नरासी वैसे यार तू ता देखो ये मिस्त्री आज कम ढेर की थी बैठे याद आ बैठे आज को बिरयानी खवाया मी अरे जेरे दे दे बैठे होते न थे होते ए चलन दी भाई एक काली है एक काली झपे ना करे मतलब मिस्त्री को देना करे आखिरी बार है गाडर दियां तेशां से दियां बना सकते नहीं लेवल बना सकते ए ब्रांत दी छत है हां ए देखी हां कहना लगे चल मार मथे चल मार मिस्त्री के मजदूर पोटिया खास की देने हाथों क्या दे दोस्तों जले वाला रोटी खा देने ए मजदूर ने मिस्त्री के ने बोटा खास की देने ओ छोरा ची बेटा मिर्चा बीजे मंगदा बेटा आधा तली ते रख लियो एक घड़ी है के खड़े ते ब्याहे बेटी बस काना बोटियां खास की देने मुझो देखे नी दे खावा दिता ओले फट लुटदा पाए होले दणका मारना है सेल जपे नहीं कहना यो ना दाम तक यार दोस्तों जुलते हैं कल ले लोगे सारे बिरावे को सलाम